Bonjour tout le monde. Aujourd'hui, on va apprendre comment décrire une personne. On pose la question il est comment هو كيفش عامل كيف شكله. D'abord, pour le genre, عشان الجنس بتاعه أو نوعه, on peut dire c'est un homme, c'est une femme, c'est un garçon, c'est une fille, c'est un gamin. Gamin, ça veut dire طفل إيه صغير. Pour l'âge, on peut dire il est jeune, هو صغير في السن يعني. Elle est jeune, صغيرة في السن, شابة يعني. لو في أحد عجوز, on dit il est vieux. Pour la femme, elle est vieille. On peut dire aussi il est âgé. âgé يعني عجوز برضو. أو مع الفم elle est âgée. Il est adolescent, هو بيكون مراهق. Elle est adolescente يعني هي مراهقة. لو في أحد بالغ أو راشد في السن on peut dire ممكن نقول elle est adulte. Elle est adulte يعني هو راشد أو بالغ يعني وهي إيه برضو بالغة. Pour l'apparence عشان المظهر on peut dire il est beau هو جميل. Elle est belle هي جميلة. Il est mignon هو لطيف. Elle est mignonne هي لطيفة. Il est laid. laid معناها قبيح وكمان ممكن نقول مش يعني برضو قبيح. Elle est laide يعني قبيحة أو ممكن نقول برضو مش قبيحة. Pour la taille عشان الطول on peut dire il est petit هو قصير. Elle est petite هي قصيرة. لو في أحد طويل on dit il est grand. Elle est grande طويل وطويلة. Il ou elle est de taille moyenne يعني هو أو هي طولهم إيه متوسط. لو في أحد بدين يعني سمين جدا on peut dire il أو elle est obèse. obèse يعني بدين. لو في أحد برضو يعني سمين بس مش بنفس درجة الأوبيز يعني هو وزنه زايد بس مش درجة كبيرة نقول il est gros. أو مع الفم elle est grosse. لو في أحد نحيف أو جسمه يعني حلو نقول il est mince. لو pour la femme on dit elle est mince. لو في أحد نحيف جدا يعني جسمه جدا نحيل on dit il est maigre. لو femme elle est maigre. لو في أحد عنده عضلات عايزين نقول ده معضل يعني نقول il est musclé. musclé يعني هي صفة من إنسان عنده إيه عضلات. pour les cheveux عشان الشعر في طريقتين il y a deux façons. ممكن نستخدم le verbe avoir أو le verbe être. d'accord. نستخدم avoir لو حابين نقول هو عنده شعر أسود بني هكذا. par exemple il ou elle a les cheveux noirs. هو أو هي عنده أو عندها الشعر أسود. brun يعني بني. blond يعني أشقر هو أصفر يعني. roux أحمر. long طويل. court قصير. ميلو يعني متوسط الطول يعني شعره متوسط الطول. شاتان اللي هو كستنائي اللي هو أصفر بني كده. قلنا الطريقة الأخرى ممكن نستخدم verb être و on dit directement نقول مباشرة هو بيكون أشقر. il est blond. elle est blonde. هو بيكون ذا شعر بني. il est brun. elle est brune. لو حد شعره أحمر il est roux. elle est rousse. لو في أحد أقرع نقول il est chauve. لو في أحد أصلع يعني شعره خفيف جدا في بس عنده حبة شعر صغننين نقول il est dégarni. dégarni. لو بالنسبة بقى شعره مفرود أو مموج أو مجعد هنقول elle a par exemple هي عندها les cheveux عندها شعر lisse أو raide. lisse يعني مفرود وغير مفرود برضو يعني هي شعرها مفرود ناعم. fin يعني يعني خفيف شعر خفيف. épais يعني سميك شعر سميك. ondulé
ondulé يعني شعر مموج، عامل شعر في أمواج كده مموج زي البحر. bouclé bouclé شعره عامل زي فيه حلقات، تسريحة كده عامل فيها حلقات مثلا، نقول bouclé il a les cheveux bouclés. أو لو شعر مجعد جدا نقول crépus crépus شعر مجعد جدا. أو شعر مجعد وعامل كده لولوة يعني بنقول frisé frisé. pour les yeux عشان بقى العينين نقول il a les yeux، برضو بنستخدم verbe avoir. il a les yeux grands عينه كبيرة. petit صغيرة. noir اسود. marron بني. et on a dit marron بنستخدمها دايما في المفرد رغم ان كلمة les yeux جمع، بس مش بنزود حرف الاس مع كلمة marron. gris رمادي. vert أخضر. bleu أزرق. noisette يعني بندقي. noisette أصلا معناها بندق، ونستخدمها كلون عين يعني زي لون البندق اللي هو العسلي كده. لو في أحد عنده يعني حول في عينه بنقول il louche. louche يعني بيحول، هذا فعل. premier groupe يعني آخره R. لو مع هو أو هي بنقول il louche وهي elle louche. لو في إنسان ضرير أو أعمى بنقول il أو elle est aveugle. d'accord. les traits particuliers السمات الخاصة بقى، صفات خاصة بإنسان. on peut dire il a de la barbe هو عنده لحية. il a une moustache هو عنده شارب أو شنب. il أو elle a un grain de beauté هو أو هي عندها أو عنده grain معناها حبة، beauté معناها جمال، حبة الجمال. في بعض البلدان بيسموها إيه الشامة. ولو في أحد عنده نمش هنقول il أو elle a des taches de rousseur. tache معناها بقع هنا بالجمع. rousseur معناها نمش. وفي attention انتبهوا لو زودنا أكسون circonflexe على حرف الأ اللي هو الأكسون اللي شبه التمانية دوت، هيبقى معناها ميسيون يعني مهمة أو travail عمل يعني كلمة تاش. أما من غير أكسون sans أكسون بمعناها بقعة. لو في أحد عنده تجاعيد بنقول il أو elle a des rides. rides معناها تجاعيد. لو في أحد عامل وشم على جسمه بنقول il أو elle a des tatouages هو أو هي عندها tatouage وشم. pour les vêtements عشان الملابس عايزين نقول هو بيرتدي بنطال أو فستان أو أي حاجة بنقول بنستخدم verbe porter. porter هو premier groupe يعني بمعنى يرتدي يلبس يعني. donc on peut dire il ou elle porte هو أو هي بترتدي أو يرتدي un pantalon noir بنطال أسود. une jupe jaune تنورة صفراء. des lunettes نظارات. une robe فستان. un bonnet يعني بونيه اللي هو بنلبسه على راسنا علشان مثلا في الشتاء بيحمينا من البرد أو كده بنسميها بونيه. un chapeau يعني قبعة. une casquette كاسكيت اللي هي برضو قبعة أو يعني بنسميها برضو ساعات طاقية زي بتاعة الرياضيين مثلا أو بتحمينا من الشمس بنسميها كاسكيت. un foulard. foulard معناها إشارب بنلفه حوالين الرقبة أو ممكن نستخدمه كبمعنى حجاب etc. إلى إيه آخره. لو كاركتير معناها إيه الشخصية بتاعة الإنسان، هل هو لطيف هل هو منفر هكذا. لو إنسان لطيف بنقول عليه il أو elle est sympathique. sympathique معناها لطيف وممكن نختصرها نقول sympa. sympa معناها لطيف. لو إنسان منفر أو بغيض بنحبش نتعامل معاه بنقول il أو elle est بيكون أو بتكون antipathique. antipathique اللي هو منفر. لو في أحد سعيد on dit il est heureux. heureux ممكن نقول كمان إيه content يعني سعيد. elle est heureuse. heureuse يعني سعيدة أو contente برضو.
لو في أحد بقى شرير بنقول il est méchant. méchant يعني شرير، وممكن نستخدمها كمان ككلمة مشاكس، يعني زي كلمة نوتي مثلا بالإنجليزي. أو نقول إيه شرير، إنسان شرير. لو امرأة نقول elle est méchante، هي شريرة. le visage الوجه يعني لون البشرة. on peut dire لو في إنسان بشرته بيضاء نقول il أو elle. يعني عنده أو عندها. la peau معناها الجلد. blanche الجلد في الفرنسي مؤنث، عشان كده قلنا لا جلد أبيض. أو directement on dit il est blanc، هو بيكون أبيض. ولو فيمينا نقول elle est blanche. blanc مذكر، blanche مؤنث. لو في أحد بشرته سوداء donc on dit il أو elle a la peau noire. il أو elle a la peau noire، يعني هو أو هي عندها جلد أسود. أوكي. أو على طول بدنا نقول il est noir أو elle est noire. لو في إنسان بقى بين الاتنين نقول mat. il a أو elle a la peau mat، أو directement il est mat أو elle est mat. pour les lèvres اللي هو الشفايف نقول il أو elle a les lèvres épaisses، هو أو هي عندها شفايف سميكة غليظة يعني. أو فين يعني رقيقة رفيعة كده. pour le nez الأنف نقول il أو elle a un gros nez، هو أو هي عنده أو عندها أنف كبيرة. un petit nez أنف صغيرة. un long nez أنف طويلة. Voilà, on a terminé. Donc, j'espère que vous avez bien compris. On se voit la semaine prochaine. Et à bientôt. Au revoir.